البرنامج نتاعنا يرتكز بزاف على الجامعات وعلى الشراكات العلمية قبل ما تكون شراكات مالية، يعني تحويل تكنولوجيا مع شراكة اقتصادية ومالية إلى أقصى درجة. علاش؟ باش حنا نتمكنوا من الإبداع التكنولوجي والخلق التكنولوجي باش ما نبقاوش تحت السيطرة نتاع الآخرين. نعطيكم مثال عالمي حاليا راهو صاير ما يخصش الجزائر، باش نحب نوضح امور هكذا. كما قلت لكم يا جماعه، انا مانيش نهضر باسم لوغان الساعه هذه، ما نهضرش باسم لوغان. لوغان عنده درك ماليه، الهيكله تاعو راهي على قدم وساق. انا نهضر كمواطن جزائري يحب الجزائر. في العالم صرا مشكل هاد الايامات، كاينه ازمه الشرائح، دونك سكون ابل لي سوسيتي دو سيمي كوندكتور. ازمه الشرائح هذه خلات شركات عظمى تاع طوموبيلات فمها في الحيط لاصق، يا با اسي دو برودكسيون. كاين دي زوبسيون راحوا من الطوموبيلات جدد نحاهم، باسكو علاه؟ اي نون با الشرائح هذه لي بوس ولا لي ميكرو كارت الكترونيك، سكون ابل لاندستري دو سيمي كوندكتور بالعربيه. ما عرفاش داير جامي كي كومونسي لي فابريكو مام بار مونك. كيفاش؟ Il y a un groupe de véhicules qui a commencé à les fabriquer lui-même. Honnêtement, je ne suis pas au courant. Je suis au courant d'une chose. C'est que l'usine de Samsung qu'il va faire au Texas pour les semi-conducteurs, il va investir 17 milliards de dollars. Elle est opérationnelle en 2024. Elle coûte 17 milliards de dollars, opérationnelle en 2024. C'est علاش le semi-conducteur, c'est-à-dire l'idée, c'est de transmettre au peuple, c'est que quand certaines pièces sont fabriquées exclusivement par deux, trois compagnies dans le monde, eh bien le monde, il est à la botte de ces compagnies-là. Kima télévisionnet, il y a la comme tfarjo fihom, lazm tfahmou haja, la dal nta télévisionnet. كاين زوج شركات في العالم، وحده يابانيه وحده كوريا جنوبيه. كون هادو في زوج ما يخدموهمش، سا بروندرا او موان دو زاني ا كونستروير دي سوسيتي اللي يخدموهم. المهم نقدروا نحكيو غدوه في من ناحيه البرنامج، سكون ابل الصناعات اللي فيهم اون بلو فالو وتطور تكنولوجي كبير، وفي امكانيات الجزائر لانها تشغل يد عامله كبيره وتقدر تكون عندنا ان ترانسفير تكنولوجيك بحكم الموقع نتاعنا بالنسبه لاوروبا كي هي لا بريمير ايكونومي مونديال. يعني احنا كاميو براتيكمون منا كالكو زاني تكون كاينه، ماشي كاينه بايب برك، تكون كاينه قنطره بين اسبانيا والجزائر وقنطره بين اسبانيا بين الطليان والجزائر. ان بون صافي دير ان بون كو دي كاميون ترافيرس، صافي دير سلعه تخدم في الجزائر تلحق لاوروبا قبل ما يتبدل هذاك الخدام تاع لاشان. Et comme on est dans un monde, ce qu'on appelle le stock zéro, les usines ils veulent faire le stock zéro, mais ils veulent pas acheter ou stocker. Selon les commandes, ils ont commandé la pièce, ce qu'on appelle le supply chain. L'arabia, mal à Bali, site. On a dit l'arabia, l'arabia, c'est un site. Le point, je rejoins Ahmed Bouakaz. Des sociétés pour essayer de faire quelque chose, eh ben ils sont en train de bricoler, parce qu'ils n'ont pas. Ils ne peuvent pas honorer les commandes de leurs humbles performances. C'est tout. Bon. Des fois, des détails me reviennent à Agda. J'aime bien informer Nas. Mais Gusra algérien, si vous voulez, c'est Gusra algérien. Ce n'est pas de la politique. C'est parce qu'il faut à peu près le monde où je suis arrivé, qui fait où il est. Qui marque les vaccins. Le Dork, مثلاً, Joe Biden. وبعض الرياس في العالم هذا اجمع انا ما بلي با اني قلت لكم جو ريبون با او تيليفون انا ما بلي با سيل فو بلي لو نيميرو هذا اللي من امريكان وكندا من فضلك كي تعيط هكاك تكوبي لي الزوم مع الجماعه شوي ديزولي ان شاء الله نعاودو نوليو لي ميسيون تاع صوت الشعب بور لانستون مازال مانيش قادر عليها